سلام الله عليكم ورحمته صديقاتي أصدقائي متتبعي قناة الحسن التقنية. دائما مع سلسلة الآيفون. الآن سوف نتمم ما بدأناه في السلسلة. دائما نحن في الإعدادات أي ريغلاج. كنا توقفنا في البلوتوث. الآن غادي نحاول نمشيو ونشوفوا العنصر الموالي للبلوتوث جميعا. إذا غنمشيو مباشرة الريغلاج. WAP. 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 Réglage. Un nouvel élément. الآن أضغط على ريغلاج دوبل كليك أو نقرتان بالأصبع. Réglage. نمشيو مباشرة للعنصر الموالي للبلوتوث. Données cellulaires. Bouton. Bluetooth. Oui. إذا Bouton. Données cellulaires. هو Bouton. دوني سيلولار. غنحاولو ندخلو لهادي دوني سيلولار. Données cellulaires. دوني سيلولار غادي نحاولو نباليو دائما من اليسار إلى اليمين. Données cellulaires. Réglage. Données cellulaires. En tête. Données cellulaires. Activé. بطبيعة الحال لي دوني سيلولار سون اكتيفي، لهذا حنا تنتمكنوا الآن باش نتوصلوا بالمكالمات ديالنا وكذلك بالكارت جي يعني الكونيكسيون. إذا نمشيو نباليو. Option. Itinérance désactivée. Bouton. بالنسبة لهنا غنحاولوا أننا نضغطوا على هذه. Données à l'étranger. Désactivé. إذا هنا دوني à l'étranger ديزاكتيفي، أنا تنشغلها تنأكتيفيها. Activé. ثم نزيدو نباليو. Voix et données. 4G. Bouton. هاد لي فوا يدوني وعطيك 4 جي. 4 جي سافي دير كونيكسيون ديالك. إذا نحاولو ندخلو ونكتشفو جميعا. Sélectionné. 4G. إذا كاين 4 جي 3G. كاين 3 جي. في دوطخ يعني اباغي يعني في بعض الايفون الاخرين تلقاو 2 جي كذلك. إذا نزيدو نباليو. La 4G permet un chargement plus rapide des données. إذا من الأحسن تخليوها في 4 جي لحقاش ديما تتسرع يعني التيليشارجمون وتتسرع يعني بزاف المزايا اللي تقدروا ديروها يعني فيما يتعلق بالكونيكسيون. Volt. Désactivé. بالنسبة لهاد فولت ديزاكتيفي سمعوا المعنى ديالها. La Volt peut améliorer la qualité de la voix. إذا فولت تتمكن باش تحسن لا كاليتي ديال الصوت يعني الكاليتي يعني ما حضراليش الآن في يعني في المصطلح ديالي المصطلحات يعني الجودة ديال الصوت. إذا هنا تنأكتيفيو هاد فولت. Volt. Désactivé. Activé. La Volt peut améliorer la qualité de la voix. La Volt peut améliorer la qualité de la voix. ونعاودو نرجعو للوراء باش نكملو لي دوني سيلولار. 10. Option. Bouton de retour. 17. 50. Option. Bouton de retour. Option. Le mode faible données contribue à réduire l'utilisation des données Wi-Fi. Mode faible données. Voix et données. 4G. Bouton. إذا كنا وقفنا في فوا اي دوني نزيدو نباليو. Mode faible données. Désactivé. هاد مود فابل اي دوني خليوها ديزاكتيفي لان لا اكتيفيتيوها غتبقى تنقص لكم من الكونيكسيون ديالكم، ما يبقاش تريشارجيو لكم يعني بسرعه يعني اي حاجه درتوها. هانتوما سمعوا التعريف. Le mode faible données contribue à réduire l'utilisation des données Wi-Fi et cellulaires. Lorsque le mode faible données est activé, les mises à jour automatiques et les tâches d'arrière-plan, telles que la synchronisation de photos, sont mises en pause. صافي. اذا بزاف المسائل تيتوقفوا. Le mode faible données contribue à réduire l'utilisation des données Wi-Fi. Données cellulaires. اذا Bouton de retour. نديرو روتور ونكملوا. Sélection du réseau. Maroc. IAM. Désactiver les données cellulaires pour limiter au Wi-Fi le trafic de partage de connexion. Non. Option. Itinérance activée. اذا كنا في ايتينيرونس كانت اكتيفي، بالعكس حنا اكتيفيناها. اذا غادي نمشيو نباليو. Partage de connexion. Non. بارطاج Bouton. دو كونيكسيون وعندنا نو. هاد البارطاج دو كونيكسيون شوفوا حنا ندخلوا. Le partage de connexion sur votre iPhone peut permettre aux autres appareils connectés à votre compte iCloud d'accéder à Internet sans que vous ayez à saisir le mot de passe. مثلا حنا عندنا الايفون وعندنا معاه ايباد وعندنا كذلك ماك. بمجرد ما تتاكتيفيو هاد بارطاج دو كونيكسيون لان اكتيفي انا الان. Partage de connexion. En tête. Le partage de connexion. Autoriser d'autres utilisateurs. Désactivé. هاد البارطاج دو كونيكسيون اذا فاش تديروا لها تاكتيفيوها تتولي عندكم بمجرد ما تتقربوا يعني مثلا الايفون ديالكم لشي ماك ولا ايباد ولا ماك ميني ولا شي حاجه، تتولي عند هذا الاخير الكونيكسيون بلا ما يرتبط بالواي فاي، بلا ما يرتبط بشي كابل يو اس بي، فقط لان عندهم نفس الاي كلاود. Mot de passe Wi-Fi. Avissamment. Bouton. بالنسبه لهذا المود باس
ممكن أنكم كما شفتوني غيرتو في أول حصة، ممكن أنكم تغيروه فقط بالضغط عليه double click أو نقرة تال بالأصبع ديالكم. Mot de passe. Champ de إذًا texte. هنا Modification en cours. Alissament. Mode هنا caractère. ممكن Point أنكم d'insertion à la fin. تمسحوا وتكتبوا أي mot de passe. الفائدة من هذا المود باس مثلًا أنا جيت طلبت منك الكونيكسيون، أنت بغيتي تبارطاجي معايا الكونيكسيون ديالك، ضروري أنا ندخل هذا المود باس هذا باش ممكن أنني نستافد من الكونيكسيون معاك. إذًا ندير أوكي OK. Bouton. OK. ثم نرجع Réglage. Données cellulaires. Données cellulaires. Bouton de retour. Données. retour. Réseau de données cellulaires. Bouton. Sélection du réseau. Maroc. IAM. En tête. Désactiver les données cellulaires pour limiter au Wi-Fi le trafic de données. Envoi d'email. Navigation sur le web. Notification. Partage de connexion. Non. Bouton. إذًا هنا دخلنا P لها. majuscule. Désactiver les données cellulaires pour limiter au Wi-Fi le trafic de données. Envoi d'email. Navigation sur le web. Notification push, etc. هذا هو الدور. إذًا IAM. En tête. هنا غنلقاو فقط لوبيراتور اللي حنا مرتبطين به. Sélection du réseau. Maroc Télécom. Bouton. هنا تيقول لك أنت قلب على الريزو، تقدر يكون عندك مثلا اورانج ولا يكون عندك شي اوبيراتور اخر. Réseau de données cellulaires. Bouton. لو ريزو دو دوني سيلولار. هنا بعض الاخوه والاخوات حيت تياخذوا مثلا كارت سيم جديده وتيديروها في الهاتف ديالهم، الهاتف ديالهم ما تيطلع لهمش الانترنت، يعني ما تيطلع لهمش الكارت جي، تيضطروا انهم يدخلوا لهذا المكان Données cellulaires. En tête. وتيكتبوا هنا لادغيس. Nom du point d'accès. www. Champ de texte. هذا يدخلوا هذا لو نون دو بوين داكسي، هو اللي فقط اللي تيدخلوا هاد لي غير Nom d'utilisateur. Champ de texte. صافي، فقط هذاك اللي تيدخلوا وتتولي عندهم الكارت جي خدامه. Enregistrement de l'écran en cours. 17, 54. Élément de la barre d'état. Données cellulaires. En tête. Nom d'utilisateur. Nom du. Partage de. Mot de passe. Champ de texte sécurisé. Partage. Nom du point d'accès. Données cellulaires. Données cellulaires. En tête. Données cellulaires. Bouton de retour. بوطون دو ريتور. Données. Application SIM. Bouton. Pin de la carte SIM. Bouton. هنا بين دو لا كارت سيم. هنا بالنسبه للاخوه والاخوات اللي تيديروا لا سيم ديالهم في التليفون، ضروري تيديروا واحد الكود بين تيكون فيه 4 الارقام. هنا ممكن انكم ديزاكتيفيو هذا الكود بين وفي نفس الوقت او تموديفيوه تبدلوه. Pin carte SIM. Désactivé. شوفوا انا عندي ديزاكتيفي، مثلا فاش ندير له اكتيفي غادي Touchez يطلب l'écran 2 fois rapidement pour fermer le pop-up. غادي Bouton. يطلب مني باش ندخل الكود بين اللي انا ديجا عندي في لاكارت. Annulé. Bouton. انا ندير له انولي لانني ما باغيش ندخل، تندخل مباشره الايفون ديالي فاش يشعل تندخل يعني تيتكونيكتا مع الشبكه ديال الريزو Touchez ديال l'écran. Annulé. Bouton. ديال ماروك تيليكوم. Pin carte. Modifier le pin. Estomper. هنا Bouton. موديفي لو بين كما قلت لكم، هنا ممكن انكم تدخلوا وتغيروا البين ديالكم. Enregistrement de l'écran en cours. Données cellulaires. 17, 55. Données cellulaires. Bouton de retour. Données. Application SIM. Bouton. هنا مسألة هامة جدا. بالنسبة للإخوة والأخوات تيتشكاو من نفاذ البطارية بسرعة. السبب تقدر يكون من هنايا، لأن فاش تغيستوري الآيفون ديالك جميع يعني البرامج تيبقاو يخدموا في الخلفية. انت تكون قطعتي الكونيكسيون مثلا ولكن راه في الخلفية خدامين. هانتوما تلاحظوا Données cellulaires. En tête. Période en cours. 1,0 G. À l'étranger. Sur la période. 0 octet. YouTube. 401 mots. هنا Activé. فيما لقيتو اكتيفي ترجعوها ديزاكتيفي. مثلا انا اليوتيوب انا نحيدو ما يخدمليش. Désactivé. Photo. 209 mots. Activé. فوتو تنخليها لانني نقدر ناخذ صور تيسجل لي المكان ديالي فاش خديتها وهذا. WhatsApp. 173 mots. Activé. الواتساب كذلك تنخليه اكتيفي لانني تنقدر نستقبل الرسائل. WA Business. 108 mots. Service système. YT Studio. 36,3 mots. Activé. هذا يوتيوب ستوديو ان ديزاكتيفي. Désactivé. Facebook. 5,6 mots. Activé. سوا ديزاكتيفي. Désactivé. Juniafop. 2,3 mots. Activé. ديزاكتيفي. Désactivé. Mail. 1,7 mots. Activé. الايميل تنخليه لانني تستقبل رسائل الكترونيه نقدر توصل باي لحظه. Safari. 1,6 mots. Activé. ديزاكتيفي. Désactivé. Pokébank. 1,6 mots. Activé. ديزاكتيفي. وبعد ديزاكتيفي. بزاف ديال اللائحه باش ما نطولش عليكم. اذا من الاحسن ديزاكتيفيوها كاع هاد لي زابليكاسيون اللي ما تخدموش نتوما بالكارت جي ديالكم. اذا Réglage.
Bouton de retour. نديرو بوطون Réglage. روتور. Bouton de retour. Mode avion. Désactivé. وهكا غادي نكونوا اننا سالينا العنصر ديال لي دوني سيلولار. كان معكم خوكم حسن في فيديو دائما في سلسلة الماك، بالضبط في تشخيص واعدادات عفوا فيديو في سلسلة ايفون، وخاصة في تشخيص اعدادات هذا الاخير، اقصد الايفون. شكرا والى اللقاء.